لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وغذورنا ومعصومنا ومحبوبنا محمدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. कॾहिं दाह दर्द मां सॾ उन अलाह खे, कॾहिं दाह दर्द मां सॾ उन हिकु अलाह खे। ज़मीन आसमान जंहिं बनाया सॾ سڏ ان شهنشاهه کي. عباسي وٺ ان جي راهه کي، جنهن جو ڏيهن ۾ ڏهڪار آ. بلند آواز سان. هو ته ڪجانء نه حساب، آئون ڏوهي آهيان. هو ته ڪجانء نه حساب، آئون ڏوهي آهيان. ميري هن وجود ۾ ناهي ڪوئي ثواب. ڏيندس ڪهڙو جواب، پنهنجي هر هڪ ڏوهه جو. ميڏا سهڻا نبي شانا والا. ميڏا سهڻا نبي شانا والا ڪي سهڻي the مين گل ڪران هي اچيان مانا والا. تتڙي ڏينهن ٽري جي جاني بادل سانو ڪريندي هن. تتڙي ڏينهن ٽري جي جاني بادل سانو ڪريندي هن. جهڙي رستي گذري جاني وڻ به سلامي ڏيندي هن. چا سهڻي دا مين نا ٺران هي اچيان مانا والا. عجب فيض هي عجب فيض هي ميري نبي ڪا اي اقبال درود ان پر پڙهتا هون اور رحمت مجھ پر برستي هي. ساڊي قسمت لڪي هو گئي، ساڊي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي، مدني هو گئي، سانو مليا حسين دا نانا، ساڊي جنت پڪي هو گئي. قابل صد احترام واجب الاحترام منهنجا عزيز دوستو ڀائرو ۽ بزرگو مان الله تبارڪ و تعالي جي ڪلام مقدس منجهان هڪڙي آيت ڪريمه اوهان دوستن جي خدمت عاليه جي اندر تلاوت ڪئي آ سپارو ويهون سورة نمل. رب ڪريم جي در دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري، توهان دوستن جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون الله تبارڪ و تعالي پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. اسان جا معزز، اسان جا وڏڙا، مجتهد عالم دين حضرت مولانا سائين مفتي محمد دائود عباسي صاحب جن جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي مان هن جلسي هن پروگرام ۾ حاضر ٿيو آهيان تا دير جيڪا گهڙي هن قرآن واري ڪچهري قرآن واري محفل ۾ ويهون مين مقصد آهي عمل. جيڪا مان اوهان جي آڏو آيت ڪريمه تلاوت ڪئي آ، انهي آيت جي اندر الله تبارڪ و تعالي دعا جو مسئلو بيان ڪيو آ. ڇو ته هي جلسو به دعا جي حوالي سان آهي. دستار جو پروگرام آ، طلباء قرآن مجيد پورو ڪيو آ، آخر ۾ پروگرام جي ختم جي دعا به ٿيندي. جيڪي پروگرام ۾ آيا انهن جي لاء به علماء دعا گهرندا، جيڪي دنيا جو جهان ڇڏي ويا آهن انهن جي لاء به دعائون ٿينديون. نيت ئي آهي دعا. جيئن نماز عبادت آ، روزو عبادت آ، حج عبادت آ، زڪوات عبادت آ، ائين منهنجي پاڪ نبي منهنجي رهبر رسول الله فرمايو ته دعا به عبادت آ. نبي سين فرمايو الدعاء مخ العباده، دعا عبادت جو مغز آ. ٻي جاء تي فرمايو الدعاء سلاح المومن، دعا مومن جو هٿيار آ. عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو! هني آيت جي اندر به الله تبارڪ و تعالي دعا جو مسئلو بيان ڪيو آ. حديث جي اندر ايندو آ ته عرفات جي ميدان ۾ امام الانبياء محمد مصطفيٰ وڏي ۾ وڏي دعا گهري آ. علماء لکيو آ ته ساڍي چار ڪلاڪ امام الانبياء دعا گهري آ. ايتري قدر جو احرام واري چادر مبارڪ به نبي سين جي ڪلهن مبارڪن تان ڪري پئي. ساڍي چار ڪلاڪ دعا امام الانبياء گهري. هاڻ سوال ٿو پيدا ٿئي ته امام الانبياء محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه وسلّم اها ايڏي وڏي دعا ڪنهن جي لاء گهري؟ صحابه جي لاء گهري آ؟ نه. ڇا جي ڪري ته صحابه جي ڪاميابي جون ڊگريون ته الله پاڪ محمد کي قرآن ۾ ٻڌائي ڇڏيون. ڏاڍي نه چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد مصطفي احمد مصطفي صلي الله عليه وسلم جي صحابه جي لاء انهي انداز ۾ قرآن ۾ ڊگريون بيان ڪيون کول رب جو قرآن فرمائي بسم الله الرحمن الرحيم. والسابقون الاولون من المهاجرين والانصار. ڏاڍيان چئو سبحان الله ڏاڍيان چئو سبحان الله الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد مصطفي احمد مصطفي صلي الله عليه وسلم جي صحابه جي ڪاميابيون جون مبارڪون الله تبارڪ و تعالي قرآن ۾ محمد کي ڏنيون. امام الانبياء محمد مصطفي صحابه جي لاء دعا ته نه گهري ها، ابو بڪر جي لاء نه گهري ها، عمر جي لاء نه گهري ها، عثمان جي لاء نه گهري ها، حضرت علي جي لاء نه گهري ها. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابو بڪر في الجنه، شڪ ناهي، ڪنفرم جنتي آ. حضور فرمايو، عمر في الجنه، شڪ ناهي، ڪنفرم جنتي آ. پاڪ نبي منهنجو محمد فرمايو، عثمان في الجنه، شڪ ناهي، ڪنفرم جنتي آ. حضور فرمايو، علي في الجنه، شڪ ناهي، ڪنفرم جنتي آ. حضور فرمايو، طلحه في الجنه، شڪ ناهي، ڪنفرم جنتي آ. زبير في الجنه، شڪ ناهي، ڪنفرم جنتي آ. امام الانبياء محمد مصطفيٰ صحابه جي لاء دعا نه گهري آ، ابو بڪر جي لاء نه گهري آ، عمر جي لاء نه گهري آ، عثمان جي لاء نه گهري آ، علي جي لاء نه گهري آ، ڀلا امام حسن حسين جي لاء ته نه گهري آ، نه نه، پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ پنهنجي ٻچن جي لاء ته هيئن فرمايو آ، حضور فرمايو، الحسن والحسين سيدا شباب اهل الجنه. ڏاڍيان چئو سبحان الله. پاڪ نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي ته جنتي جوانن جا سردار هڪ حسن ٻيو حسين آ. چئو نه سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. چئو امام الانبياء محمد مصطفيٰ پنهنجي ٻچن جي لاء دعا نه گهري آ، ڀلا پنهنجي چاچي جي لاء دعا ته نه گهري آ، نه نه، ڀلا پنهنجي نياڻين جي لاء ته نه گهري آ. اما زينب نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي حياتي ۾ رب کي پياري ٿي وئي آ. اما رقيه نبي جي حياتي ۾ رب کي پياري ٿي وئي آ. اما ام ڪلثوم نبي پاڪ جي حياتي ۾ رب کي پياري ٿي وئي آ. انهن جي لاء ته دعا نبي پاڪ محمد ڪريم پاڻ گهري آ. مان وعظن ۾ چوندو رهندو آ، ڪو هستي جو نبي آ، ڪو وستي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو قوم جو نبي آ، ڪو خطي جو نبي آ، ڪو ڊويزن جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو زماني جو نبي آ، پر محمد مصطفيٰ اهو نبي آ، شمال جو نبي آ، جنوب جو نبي آ، مشرق جو نبي آ، مغرب جو نبي آ، امامن جو نبي آ، عديلن جو نبي آ، شهيدن جو نبي آ، غازين جو نبي آ، عربين جو نبي آ، عجمين جو نبي آ، نورين جو نبي آ، نارين جو نبي آ، محققن جو نبي آ، مدققن جو نبي آ، مفسرن جو نبي آ، عالمن جو نبي آ، طالبن جو نبي آ، قارين جو نبي آ، محمد مصطفيٰ جو نبين جو نبي آ. ڪنهن الله واري عجيب جملا چيا، چئو نه سبحان الله. شاھ جون ڀيٽون شاھ جو سورا. اڃا جلسو شروع آ هاڻي ئي ٿڪجي پيا آهيو. شاھ جون ڀيٽون شاھ جو سورا. چريا چاهو منهنجو پنهل اورا. چريا چاهو منهنجو پنلورا، شاهه جون ڀيٽون شاهه جو شورا، شاهه جون ڀيٽون شاهه جو شورا، چريا چاهو منهنجو پنلورا، چريا چاهو منهنجو پرينورا. ٺهيو به سير نه ڏينهن جو، ڏٺم چنڊ رات چوڏهينء جو. ٺهيو به ٺهيو به سير نه ڏينهن جو، ڏٺم چنڊ رات چوڏهينء جو. چنڊ چوڏهينء جو به چورا، چريا چاهو منهنجو پرين زورا. ڪاٿي خاڪي ڪاٿي نوري، هتي پوندي ادا ڪنهن جي پوري. ڪٿي خاڪي ڪٿي نوري، هتي پوندي ادا ڪنهن جي پوري. اجايو ڪيو توهان ڀورا، چريا چاهو منهنجو پرين اورا. ڏاڍيان ٿو سبحان الله، نظر ڪجان الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ ابو بڪر جي لا دعا نه گهري آ، عمر جي لا نه گهري آ، عثمان جي لا نه گهري آ، علي جي لا نه گهري آ، هن امت جي لا دعا گهري آ. چئو نه سبحان الله، نظر ڪجان مان بعضن ۾ چوندو رهندو آهيان، سائين مفتي دائود صاحب مان کي حڪم ڪيو آ ته شان علي تي ڳالهائجو، متان ڪو اهڙو گهرو نٿو خيرو چوي وهابي علي جو مقام بيان نه ڪنداسين، اسان حضرت علي کي به مڃڻ وارا. چئو نه سبحان الله، نظر ڪجان جيڪڏهن ابوبڪر ۾ ڪمال آ، مان بعضن ۾ چوندو رهندو آهيان، نبي پاڪ محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم توهان اسان کي اهو نبي مليو آ، جمال به منهنجي محمد ۾ آ، ڪمال به منهنجي محمد ۾ آ، نوال به منهنجي محمد ۾ آ. مان بعضن ۾ چوندو آهيان جي ابوبڪر ۾ ڪمال آ، حالانڪه ڪمال اهو ته منهنجي محمد جو آ، عمر ۾ ڪمال آ، عثمان ۾ ڪمال آ، حضرت علي ۾ ڪمال آ، حالانڪه ڪمال ته منهنجي ڪريم محمد جو آ. اچو توهان کي حضرت علي جو علمي ڪمال سمجهايان. هڪڙو عيسائي آ، حضرت علي بن مرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه ڏي آيو آ. علي قربان وڃان، مان سوال کڻي آيو آ. علي مان وچن پيو ڪيانء، وعدو پيو ڪيانء. علي جيڪڏهن مان کي تون سوالن ۾ هارايو آهين، مان تنهنجي محمد نبي جو ڪلمو پڙهندومانء. حضرت علي ٿو فرمائي، ڪر سوال ڪهڙا ڪندو پيو آن؟ علي علي تنهنجي نڪتن تون قربان، علي تنهنجي علم تون قربان، علي تنهنجي حلم تون قربان، علي تنهنجي عاجزي تون قربان، علي تنهنجي بردباري تون قربان، علي تنهنجي سيرت تون قربان، علي تنهنجي صورت تون قربان. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه عيسائي کي چوندو پيو آن، ڪر سوال ڪهڙا ڪندو پيو آن؟ عيسائي چوندو پيو آن، علي جيڪو توهان جي محمد کي قرآن مليو آ، ان قرآن ۾ لکيل آ، اهي ٻه ٽولا اٿو، هڪڙو جهنمي ٽولو آ، هڪڙو جنتي ٽولو آ. مان نه ٿو چوان، رب سائين پنهنجي قرآن ۾ به فرمايو، فرمائي لا يستوي اصحاب النار واصحاب الجنه اصحاب الجنه هم الفائزون. چئو نه سبحان الله، رب سائين پنهنجي قرآن ۾ اعلان فرمايو، ٻه ٽولا جمع، هڪڙو جهنمي ٽولو آ، هڪڙو جنتي ٽولو آ، جهنمي ٽولو ناڪام ٽولو آ، جنتي ٽولو ڪامياب ٽولو آ. عيسائي چوندو پيو آ، علي جيڪو جنت ۾ ٽولو ويندو، محمد جو قرآن پيو ٻڌائي، جنت جي اندر الله تبارڪ و تعالي جنتي مهمانن کي جيڪي الله عظيم طعام کارائيندو، عظيم کاڌا کارائيندو، علي ڀلا اها الله تبارڪ و تعالي ماني تازي پچرائيندو يا الله تيار ڪري رکي آ؟ واه علي تنهنجي نڪتن تون قربان وڃان. حضرت علي ٿو فرمائي اها ماني الله تبارڪ و تعالي تيار ڪري پچرائي سينگاري رکي آ. عيسائي چوندو پيو آ علي قربان وڃان، اها ماني ته ڌپ هڻي ويندي، اها ته بارودي ٿي ويندي. حضرت علي جو علمي جواب ٻڌجان. حضرت علي ٿو فرمائي جيڪا تون باهه ٻاري ماني پچائيندو آ، اها باهه به ته الله ازل کان بنائي آ، نه ٿڌي ٿي آ، نه گهٽ ٿي آ، الله ته ساڳو آ. چئو نه سبحان الله اهو حضرت علي آ. وري ٻيو سوال ڪندو پيو آ. علي منهنجو ٻيو به سوال آ. چي ڪهڙو سوال آ؟ چي پکي زمين تان اڏري ڪري جڏهن مٿي ويندو آ، ڪيترو به مٿي اڏري ويندو آ پر پکي جي نظر زمين ۾ هوندي آ. علي معاملو ڪهڙو آ؟ مسئلو ڪهڙو آ؟ ماجرا ڪهڙي آ؟ حضرت علي ٿو فرمائي، پکي اڏري ڪري ڪيترو به بلندي تي ويندو آ، نظر پکي جي زمين ۾ هوندي آ. توهان اسان کي سبق ڏيندو پيو آ، ڪيترو به مٿي وڃو، موت ايندو ته وڃڻو زمين ۾ آ. اهو حضرت علي آ. ٽيون سوال ڪندو پيو آ، علي ڀلا جنت ۾ پاڻي ته ملندو؟ چي پاڻي ته ملندو. چي ماني ته ملندي؟ چي ماني ملندي. چي ڀلا جنت ۾ پيشاب لڳندو يا نه؟ پاخانو لڳندو يا نه؟ حضرت علي ٿو فرمائي، جنت رب ڪريم جي پاڪ جاء آ. علي پاڻي پيئو، پيشاب نه لڳي، ناممڪن آ. ماني کائو، پاخانو نه لڳي، ناممڪن آ. واه علي تنهنجي مقام تون مان قربان وڃان. حضرت علي ٿو فرمائي، توکي الله تبارڪ و تعالي ماء جي پيٽ جي اندر گهڻا مهينا کارايو آ. نعرا مار علي دا. نعرا مار علي دا، حبدار علي دا، نعرا مار علي دا، حبدار علي دا، نعرا مار علي دا، حبدار علي دا، علي حق دی نشاني، آقا دی بياني. علي حق دی نشاني، هي آقا دی بياني، تون ڪر ني سگهدا انڪار علي دا، نعرا مار. چئو نه سبحان الله. اهو حضرت علي آ. نظر ڪجان الله اڪبر ڪبيرا. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه چوندو پيو آ، توکي ڀلا الله تبارڪ و تعالٰي ماء جي پيٽ جي اندر گهڻا مهينا کارايو آ؟ عيسائي چوندو پيو آ، علي قربان وڃان، ان شيء جو توکي به علم آ، مون کي به پتو آ. حضرت علي ٿو فرمائي، اهو عيسائي چوندو پيو آ، علي ماء جي پيٽ جي اندر ٽيم تي پاڻي مليو آ، ٽيم تي ماني ملي آ، جو دنيا جي جهان ۾ کاڌي پيتي ۾ تاخير ٿيندي آ، پر ماء جي پيٽ جي اندر ٽيم تي پاڻي مليو آ، ٽيم تي ماني ملي آ. حضرت علي ٿو فرمائي، پوء تنهنجي ماء جي پيٽ جي اندر الله تبارڪ و تعاليٰ ڪهڙي باٿ روم رکي هئي؟ هتي به رب جو نظام آ ته جنت ۾ به ڪريم رب جو نظام آ. چئو نه سبحان الله. اڃا سوال ڪندو پيو آ، علي جيڪا توهان نماز پڙهندا پيا آهو، رڪوع به هڪڙو آ، قيام به هڪڙو آ، ٻه سجدا ڇا جي ڪري، ٻه التحيات ڇا جي ڪري؟ حضرت علي ٿو فرمائي، جڏهن سجدو ڏئي ڪري رب جي تعريف ڪندا آهو، پهريون سجدو توهان اسان کي سبق ڏيندو آ ته ٺهيا به زمين مان، وري وڃڻو به زمين ۾ آ، ٺهيا به مٽي ۾ آهيو، وڃڻو به وري مٽي ۾ آ. چي ٻه التحيات ڇا جي ڪري؟ حضرت علي ٿو فرمائي، هڪ التحيات کان وٺي جيڪو ٻئي التحيات تائين وچ ۾ ٽيم بچندو آ، دنيا جي جهان ۾ آيا آهون ته تياري جو ٽيم ايترو آ. حضرت علي آ آخري سوال ڪندو پيو آ، علي توهان جي محمد جو روضو ڪاٿي آ؟ عيسيٰ نبي جي قبر ڪاٿي آ؟ حضرت علي ٿو فرمائي، پاڪ نبي منهنجو محمد مٺي مديني آ. ڏاڍيان چئو سبحان الله. هي اکيون شل حبيبن جي آڏو هجن. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. هي اکيون شل حبيبن جي آڏو هجن، دم ختم ٿي وڃي صرف ديدار ۾. دلربا جي سندل، دلربا جي سندل، در جو دربان ٿي ديد ويهي رهان بس وجهي يار ۾. سائين جن جي شهر جو سڏائي رڳو پيو هجان، سائين جن جي شهر ۾ ستو لوڪ ڏيئي لتون ڀل لتاڙي پيو، لوڪ ڏيئي لتون ڀل لتاڙي پيو، مست هونديون نگاهون پيون پيار. چئو نه سبحان الله. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه چوندو پيو آ، منهنجي محمد ڪريم جو روضو ته مديني ۾ آ. حضرت عيسيٰ کي الله مٿي گهرايو آ. عيسائي چوندو پيو آ، علي معنيٰ توهان جي محمد نبي کان عيسيٰ جي عزت مٿي آ، شان مٿي آ، مان مٿي آ، مرتبو مٿي آ، عزت مٿي آ، عظمت مٿي آ، وقار مٿي آ، رتبو مٿي آ، مرتبو مٿي آ. حضرت علي ٿو فرمائي دليل ڪري چي الله تبارڪ و تعالي توهان جي محمد کي زمين ۾ رهايو آ، الله عيسيٰ کي مٿي گهرايو آ، معنيٰ توهان جي محمد نبي کان عيسيٰ نبي جي منزل مٿي آ. حضرت علي چار ڪتاب گهرايا، خالي ترازو گهرائي آ. ٽي ڪتاب هڪ پاسيرو رکيا، هڪڙو ڪتاب هڪ ڏو رکيو آ، علي توريندو پيو آ، وزن ڪندو پيو آ، ٽي ڪتاب هڪ پاسي کي ٽنگي آ، حضرت علي ٿو فرمائي، اي سائين، هاڻي تون مان کي ٻڌاء، ان ٻنهي پاسن مان وزن ۾ پلڙو ڪهڙو ڀاري آ؟ عيسائي چوندو پيو آ، علي جيڏهون ٽي ڪتاب پيا آهن، اهو وزن ۾ مٿي آ. حضرت علي ٿو فرمائي، هاڻي تون مان کي ٻڌاء، تنهنجو عقل ڪهڙو فيصلو ڪندو پيو آ، تنهنجو ضمير ڪهڙو فيصلو ڪندو پيو آ؟ تون هيٺ مٿي واري دليل تي منهنجي محمد نبي جي مقام کي گهٽايو آ، هاڻي هت تون خود چوندو پيو آ، جيڪو پلڙو هيٺ آ، اهو وزن ۾ مٿي آ، اهو پلڙو منهنجي ڪريم محمد جو آ. چئو نه سبحان الله، ان نبي سان نسبت جوڙ، ٻئي جهان بڻجي ويندئي. مان وعظن ۾ چوندو آهيان، جنهن جي نسبت رب سان جڙي پوندي آ، تنهن جي الله تبارڪ و تعاليٰ حفاظت ڪندو آ، جيسيتائين الله جو قرآن باقي آ، دنيا جو جهان باقي آ، جيستائين قرآن کي پڙهڻ وارا، قرآن پڙهائڻ وارا، قرآن کي آباد ڪرڻ وارا، هي مسجدون هي مدرسا رهندا ته رب جو قرآن به آهي، الله جو قرآن غليو ويو، دنيا جو جهان فنا ٿي ويندو، رب جي بقا جو سبب الله جو قرآن آ. نظر ڪجان، مان وعظن ۾ چوندو آهيان، هڪ بيت الله، ٻيو رسول الله، ٽيون ڪلام الله، چوٿون ولي الله. بيت الله جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ. رسول الله جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ. ڪلام الله جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ. ولي الله جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ. جنهن جي نسبت الله سان جڙي پوندي آ ته رب پاڻ ان جي حفاظت فرمائيندو آ. اڄ دنيا چوندي پئي آ ته الله جو قرآن نه هجي هي مسجديون مدرسا نه رهن. هي مسجديون هي مدرسا نه رهن. آخري جملا، آخري جملا نظر ڪجان پر قرآن جي نسبت ڪاڏي آ؟ قرآن جي نسبت ڪاڏي آ؟ پوء مان بعدن ۾ چوندو آهيان هي زرداري جو خزانو آ، هي عمران جو خزانو آ، هي فلاڻي جو خزانو آ. ان خزاني جي حفاظت مالڪ پاڻ ڪندو آ پر قرآن ڪنهن جو خزانو آ؟ رب ڪريم جو خزانو آ، مان نه ٿو چوان، کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. چئو نه سبحان الله. رب سائين پنهنجي قرآن ۾ ٿو فرمائي، قرآن خزانو به اسان جو آ، نازل به اسان ڪيو آ ته حفاظت جو ذمو به مان الله جو آ. چئو نه سبحان الله. بيت الله جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ، رب حفاظت ڪئي آ. رسول الله جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ، رب حفاظت ڪئي آ. ولين جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ، رب حفاظت ڪئي آ. پر قرآن جي نسبت ڪاڏي آ؟ رب ڏي آ، رب حفاظت ڪئي آ. عزيز دوستو جنهن جي نسبت رب ڏي جڙي پوندي آ ته الله تبارڪ و تعاليٰ جي غيبي مدد فرمائيندو آ. بھرحال جيڪو مان ڳالهايو توهان ٻڌو. الله تبارڪ و تعاليٰ عمل جي توفيق عطا فرمائي. اسان جا مرشد، اسان جا وڏڙا استاد العلماء حضرت مولانا سائين مفتي محمد طاهر صاحب دامت برڪاتهم العاليه هو پهچي چڪا آهن. گهڻو ڳالهائڻ مناسب ڪونهي. وما علينا الا.